السلام علیکم پیارے ویورز، میں ہاں تہاݙا دوست محمد عقیل۔ تساں ایں ٹائم ݙیہدے پئے یوٹیوب چینل الاوݨ منڈے سرائیکی۔ اساں اڄ تہاکوں بھراواں کوں ہک دیسی محفل ݙکھیسوں۔ امید کریسوں تہاکوں ٻہوں اچھی لڳسی۔ اگر اچھی لڳے لائک کرائے، کمنٹ کرائے، ساݙے چینل کوں سبسکرائب کرائے۔ بہت مہربانی۔ جی السلام علیکم۔ میرے بھائی ایڈمن جناب محمد اکرام صاحب دے چینل توں الاوݨ منڈے سرائیکی، انہاں دے چینل تے چھوٹی جئی حاضری ہے۔ اے سارے ویور جیڑھے سݨدے پئے، امید کرنا حوصلہ افزائی کریسو۔ بہترین جیہاں ݙوہڑا تے بہترین گیت بڑی جلدی جلدی سی۔ اور شہزاد بھورل سپر چوک لودھراں دی طرفوں پہلے میرے بھائی لقمان صاحب اور میں وی حاضری ݙیندا پیاں۔ امید کرنا کہ تساں سارے سب پسند کریسو۔ لائکس، کمنٹس تے شیئر کرنا بالکل نہ بھولسو جناب۔ چنڳے خون دا سر سٹ ویندے ہی نہیں، تے کوئی لکھ واری ازمائے چا، ہر حال اچ ڳل تے ڳل ݙیندن، جیݙی غربت بھار چوائے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ تے اس سنگت نوں منظر پر کریے، آوے بھیڑ تے سر کھسکائے چا، بد نسلے سڄݨ توں بہتر اے بندہ کتے نال سنگت بݨائے۔ منجیاں نوں چھی کریے تے ہک نال پیار ہویا اے، او ساری نسل نوں جی کریے۔ تیݙی تے میݙی یاری اللہ سائیں توڑ چاڑھے۔ تیݙی تے میݙی یاری اللہ سائیں توڑ چاڑھے۔ جیڑھے سڑیندن تیکوں تے میکوں، جیڑھے سڑیندن تیکوں تے میکوں، بندہ انہاں نوں ہور ساڑے۔ تیݙی تے میݙی یاری اللہ سائیں نکھڑیا نہیں شالا جیندیاں تاں۔